Tout le monde, alors aujourd'hui on va faire un exercice à l'électrolyte au lieu de concours. هذا l'exercice يشمل كاع الكور تاع les électrolytes. هذا l'exercice تروحوا لي ليا في الكومنتير تصيبوا هذا لا série. بلا ما نعاود genre je gaspille pas mon temps pour lire l'exercice. نبدا direct. Première question, قالك les concentrations ioniques CI et l'équivalent CE. واش لازم تعرف على concentration CI هي la concentration ionique. قالك حوس لي عليها وفي التمرين قالك Na3 PO4. دونك لا بروميير دي شوز في لي زيليكتروليت تكتب المعادله تاعك. عطاك Na PO4 دونك تكتب له المعادله تاعو. دونك سي Na PO4 واش تعطيك 3 Na هنا 3 بلوتو بلس PO4 2 موان. داكوغ هذه هي المعادله تاعها. بخي قالك حسب لي لو سي اي اللي هي لا كونسونطراسيون ايونيك. لا كونسونطراسيون ايونيك اللي هي سي اي تساوي توجور القانون تاعها اكس فوا الفا فوا سي. دونك سي اي ماذا تساوي؟ دونك اكس ها اللي يكون هنا هو الاكس هنا كيما هنايا راهو واحد كيما يكون والو دونك واحد. دونك هنا الاكس شحال راهو؟ حنحسب لو سي اي بلس معناتها لو ان ا بلس هنا نكتب اي ايغال اكس اللي هي 3 الفا مدوهولي اللي هي 1 sur 3 فوالا دونك 1 sur 3 لو سي ما مدوهوليش بصح نحسبوه. عندنا قانون سي ماذا يساوي؟ هو سي بي سور غران تي. توجور قانون تاع سي هو سي بي سور ام. داكوغ دونك سي بي شحال عطاهولي؟ دونك سي بي سي 3.28 عطاهولنا هنايا فوالا سي بي c'est 3,28 donc 3,28 نكتبو هنايا sur grand M. bien sûr grand M تاع من grand M تاع Na3PO4 اللي هو bien sûr c'est 104. نتا اللي تحسب نو ها عطاولك 164 164 164 عطاولك. دونك باش نصيب لو سي لازم ندير سي بي على grand M. لو سي بي مدهولي لو غران تام مدهولي حينعطي النتيجة اللي هي 0.02. هذه 0.02 بيان سور ما نخليهاش هكا لازم نحولها. دونك حتولي لي 0.02 فوا 10 بيسونس تضربها فوا 10 بيسونس 3 تحلك 20. توجور تضرب فوا 10 بيسونس 3. راني صدت لا كونسونطراسيون ايونيك تاع Na بلس. دونك نروح نحسب لا كونسونطراسيون ايونيك تاع سي اي موان معناتها تاع بي او 4 دو موان. دائما نفس الطريقه في كاع لي زيكزارسيس تاع لي زيليكتروليت. دونك فوالا ابخي نحسبوا لو سي اي زوجه. دونك لو سي اي تاع بي او 4 3 موان. قلنا القانون يقول اكس فوا الفا فوا سي. لو اكس شحال في البي مقبيات في المعادله كتبناها ان ا 3 بلس بون ان ا 3 3 بلس نورمال بي او 4 2 موان. دونك هنا شحال كاين في الاكس؟ واحد ما تقوليش زيرو. واحد فوا الفا توجور هو واحد على 3. لو سي سبق حسبناه وصبناه 20 بيان سور ما تكتبليش 0.02 تدي لي حولته. دونك حنصيبوها 6.67 mol par mètre cube. Donc le CI هي la concentration ionique. القانون تاعها هو x fois alpha fois c. le c كيما يمدوهولكش c'est cp sur m. voilà c'est cp sur m ou toujours qui تصيب cp sur m fois 10 puissance 3. voilà après CI toujours الوحدة تاعها هي mol par mètre cube. voilà هنا حلينا juste la partie تاع la concentration ionique. مازال et l'équivalent CE. القانون تاع CE شنو هو؟ donc CE اللي هي la concentration CE هي la concentration équivalente. قانون تاعها يقول لك CE plus égale
NA plus voilà قانون تاعها يساوي Z fois NA plus معناتها Z fois NA plus donc le CE égale قانون تاعو Z fois CI CI bien sûr سبناه مقبل donc شحال سبنا CI تاع la concentration ionique سبناه 20 fois Z bien sûr هنا Z شحال راهو Z منين نصيبو Z ها Na plus عندنا Na plus donc 1 هذا هو الزد عدد الشحنات اليوم هنايا نعاود نكتب لكم بيان سور المعادله باش تقدروا تتبعوا معايا دونك المعادله قلنا Na 3 PO4 3 Na plus PO4 2 moins فوالا هذا هو الزد هذا الشحنات هما الزد دونك هنا الزد هنايا هو واحد دونك شحال تساوي 20 الوحده تاع سي او توجور هي équivalente mètre cube فوالا نروحو دوكا الزوجة توجور نحسبو سي او موان دوكا سي او موان اللي هو بي او 4 دو موان فوالا وشنو هو القانون قلنا هي زد فوا سي اي دونك زد هنا شحال راهي 2 دونك زد راهي 3 بلوتو موان 3 ici désolé باسكو كي نعدو هنا معادلة 3 دونك هنا زد هي 3 شحال حسبنا سي اي مقبل 6.67 فوالا حنصيبوها بيان سور 20 تضرب هذه في هذه حتصيب 20 الوحدة تاعها équivalente sur mètre cube. Je récapitule. Le CE اسمه concentration équivalente. القانون تاعو يقول la loi c'est Z fois CI. Le Z c'est le nombre des électrons اللي يكونوا قدام المعادلة بعد ما نوزنوها. Le CI, on l'avait trouvé quand on t'a demandé de calculer la concentration ionique CI. On l'a trouvé dans le Na plus 20 et le deuxième c'était 6,67 je crois. Voilà. L'unité tao c'est l'équivalent sur mètre cube. On a fini la première question. On continue. La deuxième question. La deuxième question c'était... Attends, la caméra elle est un peu floue. La deuxième question c'était les mobilités E, U+, et U-. Donc calcule la mobilité. Donc il faut savoir la mobilité. La mobilité, allez calculer la mobilité U+ et U-. Donc لازم تعرف U+ ولا وين نصيب U- نسموهم la mobilité. قانون تاع la mobilité U égale Q sur F. Voilà. بحيث أنه Q هذا égale Z fois donc le U هو Q sur F. إذا ما عطالكش ال Q هو Z fois E. le E هي قيمة ثابتة دايما قيمتها هي 1,6 fois 10 puissance moins 19 كولون وحدة تاعها كولون. le Z قلنا مقبلة الشحنة دونك في ال N A plus هذيك دونك le U N A plus égale قلنا Z شحال يساوي Z 1 donc 1 fois E sur F donc F شحال F هو 3,2 fois 10 puissance moins 12 منين جبتها من التمرين voilà F 3,2 fois 10 puissance moins 12 apart que هنايا حتقولي على ضربتيها باسكو هنا القانون يقول U c'est Q sur F يعني إذا عطاك Q ديريكت قسمو ديريكت على 3,2 fois 10 puissance moins 12 اللي هي F مي إذا ما عطاهولكش حدير Z fois E sur F voilà bien sûr حتصيبو 5 fois 10 puissance moins 8 الوحدة تاع la mobilité toujours هي متر كوب VS دوكا حسبنا تاع NA plus دوكا نحسبو U moins اللي هي تاع PO 3 moins donc le U تاع PO4 3 égale اللي هي U moins égale Z fois E sur F voilà donc le Z هنا شحال سي 3 le E قيمة ثابتة 1,6 fois 10 puissance moins 19 bien sûr
sur le f اللي هو اهو مديهولك 2,2 fois 10 puissance moins 12. Donc 2,2 fois 10 puissance moins 12, on va le trouver 2,18 fois 10 puissance moins 7 mètres au carré VS. هذا هو واش معناتها لا موبيليتي الوحدة تاعها دايما هذه هي. Après la troisième question, قال لك les vitesses limites. دونك واش لازم تعرف لا فيتيس ليميت بلي كاين بون الحلقه حنحطو في الفيسبوك لاباج فيسبوك كور دو بيولوجي حنحط لا سيري بلوس الحل يسمى تبع برك. دونك لا فيتيس ليميت نرمزولها بالفي بلس والفي موان حنحسبو في بلس حنحسبو في موان. دونك لو في بلس لو في ايغال في اي ايغال u فوا E. E هذا كيف نجبدو هو U sur le D. Le U هذا c'est potentiel. Le D c'est la distance. E égale U عطاوهولك bien sûr U شحال c'est 10. Donc U voilà c'est 10. Donc تكتب 10 sur petit d. Petit d اللي هو bien sûr عطاوهولك بالسنتيمتر حتحولو fois 10 puissance 2. Donc fois 20 fois 10 puissance 2 حتصيبوه E 50 VM. Donc le E دايما وحدة تاعو V sur mètre. Le volume sur le mètre. Voilà. Donc هنا le E وين حولتو من السنتيمتر حولتو للمتر. داكوغ دوكا نحسبوا القانون تاع لا في ليميت هنا برك باش نصيب لو او باسكو خاصني الاو باسكو في ليميت سي او فوا او. هنا ما عنديش الاو دونك هذه هي قانون كيف نجبد او سور دي من كيعطوك بالسنتيمتر تحولوا للمتر فوا 10 puissance moins fois 10 puissance 2 plutôt. Après v limite plus et v limite moins. Donc le plus c'est UNA plus fois E. هنا c'est UPO43 fois E égale. Donc le UNA plus صبناه في السؤال هنايا اللي من قبل فوالا هذه هي فوالا 5 fois 10 puissance moins 2 وين صبناه في لا موبيليتي هو لو U. والاخر شحال صبناه 2,18 fois 10 puissance moins 7. دونك واش راح ندير نكتب شحال 5 fois 10 puissance moins 8 fois 50 le E صبناه 50 حتصيبو 2,5 fois 10 puissance moins 6 mètres sur seconde. هذه هي الوحدة تاع لو في فوليوم ليميت. هنا سي 2,18 fois 10 puissance moins 7 اللي صبناه نضربوه فوا 50 صيبو 1,09 fois 10 puissance moins 5. bien sûr الوحدة تاعها متر sur seconde. كملنا بفي ليميت. دونك نروحو لا 4e question. Les coefficients de diffusion D plus et D moins. Donc coefficient de diffusion اللي هي D plus لازم تعرف بليك لو دلتا لا ميم شوز حنحسب هذا دلتا هذا اسمه لو كوفيسيون دو ديفيزيون. شنو هو القانون تاعو هو ك فوا تي سور كي شغل يشبه السيجما. دونك فوالا دونك كيف راح نديرو هنايا حنجي لو كا توجور هي قيمة ثابتة اللي هي 1,38 fois 10 puissance moins 23 fois le temps اللي هي لا température مدوها لك 20 دايما عطاوها لك بالكي عطاوها لك فوالا لازم تحولها الى الكلفن باسكو كيلفن فوالا تحولها دونك 20 بلس 273 تقسمها على رو هذه يعطوها لك بيان سور سي 3.2 fois 10 puissance moins 12 حتصيب لو دلتا تاعك بلس اللي هي 1,26 fois 10 puissance moins 9 mètre au carré sur seconde. هذه هي الوحدة تاع دلتا. حنحسبو دلتا موان ça va être k fois t sur sigma هذيك. donc le k قلنا toujours c'est 1,38 fois 10 puissance moins 23 fois 20 زائد 273 فوالا توجور ونقسمها على هذيك سيجما اللي هي 2,2 هذه هي
fois 10 puissance moins 12 حنصيبوها 1,8 fois 10 puissance moins 9 mètres au carré sur seconde. Voilà, هذه هي la coefficient de division bien sûr. Le flux ionique. Les flux ioniques هذا هو الرمز تاعو كما قلت لكم كي شغل جاي كي شغل او عنده شرطة je crois يعني. Alors les flux ioniques اللي جاي هكا تشاو voilà. دونك القانون تاعو يقول لك égal C plus fois V وهذا C moins fois V. واش معناتها؟ لو سي عندنا صبناه في السؤال الاول اللي هو صبناه 20 اذا شفيتو كي كنا نقولوا سي بي سور غران تام ايغال سي هذاك هو سي اللي تدوه فوا لو في بيان سور اون لا تروفي فوالا حسبناه كي حسبناه في لا فيتاس ليميت دونك لو في هذا هو لا فيتاس ليميت اللي صبناه مقبل دونك بور لو في ان ا بلس شحال صبناه سيتي 2,5 fois 10 puissance moins 6 ou le V زاوج حسبناه 1,09 fois 10 puissance moins 5 le C بين زوج هو 20 باسكو حسبناه بين زوج صبناه 20 دونك لو بروميير حنصيبوه 5 fois 10 puissance moins 5 الوحدة تاع لو فيلي لي فيلوكس ايونيك هذا هو غرام بار سكوند كيف غرام par seconde, bien sûr, القيمة تاعها c'est 5,25 fois 10 puissance moins 5. Voilà. Après, قالك les densités courantes G plus et G moins. Les densités courantes هذا G plus et G moins. Donc G plus toujours القانون تاعو هو F A fois Z fois C fois N fois E. دايما اسكو دايما اف ا قيمة ثابتة هي 9600 و500 فوالا لو زد تاع ان ا قلنا 1 دونك فوا 1 فوا سي قلناها هي 20 فوا لو ان فوا لو في بلوتو ici في حسبنا لو في سيتي 5 فوا 10 puissance moins 8 هذا لو في ليميت 5 فوا 10 puissance دونك 5 فوا 10 puissance moins 8 fois E صبناها 50 مقبل بيان سور دونك حنصيبوها 4.82 أمبير يعني A sur mètre au carré هذه هي الوحدة تاع جي بلس دوكا نحسبو جي موا كيف اف A fois Z fois C fois V limite fois E اف A 9005 لو Z هنا fois 3 le C هو 20 le V c'est 2,18 fois 10 puissance moins 7 اللي صبناها le E bien sûr هي 50 donc حنصيبوها 21,04 A sur mètre au carré. Voilà. Qu'est-ce qu'il faut savoir? تحفظ القانون il faut savoir la loi plus l'unité sinon ça applique mais au revanche si tu te trompes في المعادلة موازنة المعادلات تمرين كاع راح si tu te trompes في la concentration ionique تمرين كاع راح parce que pourquoi chaque question elle est reliée à une autre c'est pour ça ما لازمش تغلط. Après كاين les courants macroscopiques E plus et I moins voilà les courants macroscopiques E plus et I moins donc I plus et I moins كيف حنحسبوهم c'est G plus هذاك اللي صبناه في السؤال المقبل fois S donc G moins fois S donc G plus شحال صبناه c'est 4,825 fois le S S هو 7 fois 10 puissance moins 4 منين جبت S bien sûr alors منين جبت ال S ال S ها 7 هما يمدولك لو S دونك شديت لو G اللي صبناه في السؤال المقبل لو S هو 7 دونك سنتيمتر au carré حنحولوه bien sûr للمتر fois 10 puissance moins 4 دونك نضربوه في 10 أس ناقص 4 كما كتشوفوا حتصيبوه 3,38 fois 10 puissance 3 الوحدة تاع لو I plus هذا توجو الوحدة تاعو هي ال A غونتا أمبير لو بيان سور زوجة اللي هي I moins c'est G moins fois S G moins شحال صبناه سيتي 21 fois 0,4
هذاك نضربوه في 7 fois 10 puissance moins 4 باسكو حولنا لو سنتيمتر au carré للمتر حنصيبوه 1,48 fois 10 puissance moins 2 grand A bien sûr. Après واش قالك حسبني les conductivités x plus x moins. Donc les conductivités x plus x moins toujours القانون راح نابليكي واش من القانون راح نابليكي سي x plus هذه و x moins القانون تاعها هي عندك قانون يقول g égale x fois. دونك حنا نحوسو على هذا الاكس دونك نجبد x égale g على دونك جي عندي اللي صبناها من قبل فوالا لو او هي 50 دونك كيما راكم تشوفوا هنايا دونك لو جي اللي صبناها في السؤال نقسمها على 50 نصبها 0,09 الوحده تاعو امبير سور متر الوحده تاع لا كوندكتيفيتي سي امبير سور متر. ابري السؤال اللي موالي قال لك لي ريستيفيتي بي بلس اي بي موان. لي ريستيفيتي هي القانون يقول اكس ايغال 1 على سيغما دونك سيغما هذه يساوي 1 على اكس دونك 1 تقسمها على النتيجه اللي من قبل صبتها في السؤال اللي من قبل على بها قلت لك لي كيسيون متسلسلين يستها في لا كوندكتيفيتي. لا ديرنيير كيسيون سي كو calcule les conductivités équivalentes de la limite ampère 0 هذا الوحدة plus et moins. قانون تاعو هذا سي FA fois NA بمعنى FA قلت لك مقبل قيمة ثابتة هذه هي توجور القيمة تاعها لو NA هذه لو بلوتو لو U فوالا لو U صبناها مقبل لو V limite بلوتو صبناها مقبل سيتي 5 دونك سي V limite ici désolé دونك سي في ليميت فوا لو اف ا دونك تصيبوها الوحده تاع هذا جاي هاكا الوحده تاعو توجور سي امبير بار اوم بار مول نو سي متر او كاري سور اوم بار مول. هنا هذا ليكزارسيس هذا هو ليكزارسيس تاع لي زيليكتروليت يشمل كاع لي زيليكتروليت دونك يسوفي دو relire l'exercice et de refaire les questions هذا وحدكم بيان سور تحفظوا شاك وحده وشنو هي الوحده تاعها وشنو هو القانون طبق القانون tu auras l'exercice tout juste ما تستحق والو ما درت والو c'était juste un jeu d'enfant طبقت القانون. J'espère que vous avez compris. Si vous aimez la vidéo n'oubliez pas de faire j'aime. Si vous avez des questions n'oubliez pas de les faire les commentaires. La série est avec la correction bien écrite, vous la trouvez dans la page cours de biologie Instagram ou Facebook, vous le trouvez le lien en dessous de la barre bien sûr. Si vous voulez que je fasse d'autres vidéos sur les électrolytes, dites-moi en commentaire bien sûr. Voilà, j'espère que vous avez compris. Merci, partagez avec vos amis pour que les gens qui n'ont pas de moyens, au moins ils vont comprendre. Merci à toutes, à la prochaine.